آہانی حالاتاں بہتر کنگی، آہاں سہولت و آسراتی دیگی، آہاں جوانیں ایکٹیویٹیز و سرگرمی و کارانی توکا ہوار کنگی، گڑا آ چہ ہرابی ءَ بچاں۔ پرچہ یک فیکٹری نیست، بازیں فیکٹر لحاظ کنگی، دارگ ءِ فیکٹر وتی جاگہ ایں، بلے آہانی ذہنی ردوم، ذہنی تربیت، ذہنی ریفریشمنٹ و کورس، لیب و گوازی، مختلفیں حوالہ، پازیٹیو کار، تعلیم، ایجوکیشن، اے نیمگا ہوں کار کنگی، آ نیمگا بندگ وتی جاگہ۔ واجہ مقبول صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہم جستا ایں کہ میڈیکلی خاص کر تو چیسٹ اسپیشلسٹ، سینہ و جسم مختلف اعضاء سرا، مطلب اے نشہ، سگریٹ بی، چلم بی و مشوک بی، نقصان بی، بلے ڈائریکٹ آ کجام اعضاء سرا اٹیک کناں نشہ ءِ وجہ و آئی چہ بعد دومی اعضاء کجام ایں کہ آئی نقصان بی، اے بابت مئے شرفدارا سرپدی بدے۔ جی۔ یک گپ ایش انچو کہ سگریٹ مردم کشی تو وت گندگ ایں کہ چک اگاں روت، پوپا روت۔ پوپا روت۔ آ تو ڈائریکٹ ہمودا نقصان دات۔ جی۔ لیکن اصل شے ایش نکوٹین انت۔ نکوٹین چاہے ناس ءِ کنگ ءَ یا سگریٹ ءِ صورت ءَ، اے اون ءَ تا جذب بی مچ بدن ءَ روت۔ بدن ءَ روت۔ لیکن مزن مزن ٹوئیں کہ نقصان انت، یک پپا نقصان انت، دل ءِ رگاں تنگ کنت۔ ہاں۔ ہارٹ اٹیک ءِ یک مزنیں وجہ سموکنگ انت۔ ہاں۔ او انچو معدہ خراب کنت۔ ڈاکٹر بازیں مریضاں ارشنت کہ اگر بھئی تہ چلم ءَ یلا نہ دے، ناس ءَ یلا نہ دے، وتی زراں ضائع مکن، من میاں۔ ہاں۔ اکا آدم، اکیں ریلیشن است، پروون ریلیشن، یکے خو مردم گپ جنت، یکے پروون ایسوسیشن گوریشا گور۔ جی۔ انچو ایون مثانہ کینسر اسپیشلی، پپا کینسر، معدہ کینسر، مثانہ کینسر، اے پروون انت کہ سگریٹ وجہ بیت نگا۔ جی۔ انچو ناس ءِ دپ کینسر، چالیا ایں، گٹکا ایں، ایش انت۔ تو گپ ایش انت کہ بدن خو یک جاگہ من نیلیت۔ مطلب شراب ایں، آ زیادہ تر مطلب جگر ءَ نقصان داں۔ جی ہو، آ جگر ءَ زیادہ تر، معدہ ءَ دات، جگر ءَ دات۔ جگر ءَ دات۔ لیکن اے کہ سموکنگ ایں، اے نکوٹین ءَ پورا بدن یک جاگہ ہم نیلیت۔ اون رگاں تنگ کنت۔ نو بازیں مردم ان آیا کہ استیں سگریٹ باز کشتہ، شوگر کنٹرول ان، کل شے کنٹرول ان، لیکن ہمیں سموکنگ ہمیں کہ باز کشتہ کہ کل بدن رگ کہ است تنگ انت، ولن پدا نہ بائی پاس بیت کنت، نہ ایش ڈائلسس فسچولا بنائینتہ بی، نہ بس بلا مردم کار شتہ۔ ہاں۔ تو سر گپ ایش انت کہ بدن ءَ خو وت نقصان است است۔ نو مسئلہ ایش انت کہ ایشا کہ روک دارگ والا گپ نہ۔ روک دارگ چون بیت کہ ہما کمپنی کہ پروڈکٹ ءَ بہا کنگا انت، آیا توکا تئی برٹش ان، امریکہ ان، مزن مزنین کہ مارا ایک سبق سنائن انت، ہمیشانی کمپنی انت۔ ہاں۔ ایشانی سالانہ گوشے کمائی، پروفٹ ہمک زیادہ انت کہ مئے آرمی ءِ بجٹ اش کئی گنا زیادہ انت، آ یک سال منافع۔ جی۔ باقاعدہ یک کیسے کنگ بوت۔ کمپنی والان کیس کت کہ بھئی اکانومیکلی ما ٹھیک ان، ہیلتھ تو نقصان است انت، لیکن اکانومیکلی ما ملک ءَ ہمک سپورٹ کنگا ہم کہ اگر ما مکنم ملک تئی کولیپس بیت۔ جی۔ تو آ یک مزنیں مافیا ہے، او آ کیس عدالت ءَ کٹگ بوتا۔ اچھا۔ کہ اگر ٹارگٹ چے بوتا، کیس بوتا اکانومیکل برڈن سرا کہ بھئی اکانومیکل برڈن چنن، ایشا چکا کئے کتام کنٹریبیوٹ زیات کنگ ءَ۔ تو اکانومی ءَ کہ چے ءَ، سموکنگ کمپنی والا، ٹوبیکو کمپنی والا نی مزنیں یک چاہے ٹیکس صورت ہے یا ہر شے صورت ہے۔ نو گپ ایش انت کہ ایش دارگ ءَ پر بایدن گورنمنٹ ٹیکس ءَ باز جنت، ہاں۔ لیکن ہمیں کہ ٹیکس نہ جنت۔ جی۔ کہ اگر باز ٹیکس جنت تو نہ کشنت یا ما اٹریکشن ختم بیت۔ ہاں۔ یا کہ شے گران انت تو گوشے بابا سیزن بیت گڑا من چے کناں۔ جی۔ بازین انت کہ فروٹ باز گران انت، نہ گرنت ما شے۔ ہاں۔ تو ٹیکس نہ جنت۔ جی۔ زیادہ۔ اے ڈیمانڈ کنگ بوتا۔ ہاں۔ باقاعدہ منی جند پاکستان چیسٹ سوسائٹی بلوچستان چیپٹر پریزیڈنٹ ہے منی جند۔ ہاں۔ تو ما ہمیشہ 31، 31 مئی ءَ کیس ما نو سموکنگ ڈے ءَ سیمینار کت باقاعدہ۔ ہاں، ہاں۔ تو ہمیشہ ہمیں کل شے ڈسکس کنگ بیتن۔ جی۔ کہ بھائی اے ہما گپ نہ کہ چکاش مسئلہ خراب ہے۔ ہاں۔ تو نی کہ بارڈر ءَ شکاینت، یعنی بارڈر ہم ہما گپ زر کہ زر زورنت، زر زورنت۔ تو اے مسئلہ ہمکہ گمبھیر ہیں۔ ہاں۔ بس چونکہ علاؤالدین صاحب ءَ گو کہ باز محنت کنگ لوٹی، باز ای کنہ باز۔ باز محنت۔ تو ای باز محنت آنی کئے تیار ابھی، ہچ کس تیار نہ بند۔ بہرحال منی جند سینگ ءَ تعلق ہے، ما اسپتال ءَ سو وقت مریض ان کہ گندم سگریٹ وجہ ورنا ورنا ان گرے ان دست بندن تا ما ڈاکٹر صاحب یک شے کھ۔ نو آ ٹائم ما گپ ان کسان اتن، سرپد نے اتن، سگریٹ شروع کت، سگریٹ رندا چرس شروع کت، پپ خراب ہے، نو کار نے زندگی، ورنا عمر تئی 40 سال ہے، ترا زاگ ہم استن، نوں آنی چلائینگ فیملی بوجھ تئی چکن۔ تو یک مزنیں یک استیں چو کیفیت انچو مئے دیم ءَ کیت، مارا گروگ ءَ کیت۔ تو ایشا ما کہ براتا گو کہ بھئی پروگرام باز کنتے۔ تو بایدیں ایشا اویئرنس زیادہ پروگرام کنگ بنت۔ باز جوان۔ جی شرفداراں، لازم مئے پروگرام مقصد ہمیش انت کہ ما وتی حساب ہر چیزی کہ ما زانیں ڈاکٹر یا واجہ علاؤالدین تجربہ ہیں، تو باید ما گپ مکنیں، عمل ہم بکنیں، وترا بداریں چہ بدیں چیزا، چہ حرابیا چہ برکینیں۔ تو لازم حرابی حرابی، سگریٹ دروشما بی یا نسوار و مشوک دروشما بی یا دگہ نشہ دروشما بی، تو ہر چیز توکا ما وترا بیلنس کنگ کوشش بکنیں، پازیٹیو کار نیمگا برویں، جوانیں کار نیمگا برویں، ٹارگٹ منزل بچریں۔ جی، جی۔ شرفداراں، انچو مجلس دیما روان انت تو ایشی دارگ واسطہ۔ واجہ انچو کہ مختصر میں وہد بھی کم میں تو ہمیں حوالہ پیشن حساب مردم زوراں۔ جنین خاص کر پلانی لوگ ہم چلیم کشیں، چو شوقیہ ولو کا اطلاع دیاں۔ اور سگریٹ ہم باز مردم چو پیشن زوری۔ باز مردم نشہ چو پیشن زورتا۔ او پیش دارگ نمائش، پیش پرواہ نیست پلانی کشگا ہیں۔ یہ چیز چو حرابیں چیزے و یہ حوالہ اگر تو چیزے سر، ایشی سے چہ مردم حرابی و دیماتر با، ایشی واسطہ سر مارا مستریں اسٹینڈ ایش انت کہ مارا مخلوق ءَ را کسے اویئرنس دئیگی۔ یکے ایش تہ کہ ہرچی کہ اسٹیک ہولڈر ہم، آئی تہ ریاست ہیں، ریاستی ادارے ہیں، آہاں کسے وتی ذمہ داری پورا کنگ کپی کہ بالفرض مئے ہرچی کہ سر ریاستی ادارے ہیں تہ آہاں تہ لیکیج است۔ آہاں تہ ایشرا دارگ ءِ واسطہ لیکیج است۔ لیکیج ءِ ریزن باز ہیں۔ ما شما سرپد من کہ آ ریزن چی ہیں کہ یک ادارہ تو دنیا ءِ جہان ءِ کسے فنڈنگ ایسرا بی، ایسرا کسے اختیارات را داتا، درستیں چیز، لیکن ایشرا کرب کرت نہ کاں، ایشرا کنٹرول کرت نہ کاں، نہ کنگی ہم نہ لوٹی۔ آ وڑی نہ وڑی کسے ایشرا، اے ٹرینڈ را ٹھیک چلی۔ پرچا ادا سر من ترا اے گپ گوشیں کہ مستریں چیز منافقت بیگ ہے۔ ایشی دارگ ءِ واسطہ۔ بالفرض ما یک مثال ترا دیں۔ یک سوسائٹی ءِ تہا کسے یک سمگلرے، آئی کرا بلائیں کسے گاڑی ءِ، بلائیں کسے سٹیٹس ءِ، بلائیں بنگلہ ءِ، بلائیں وتی سوسائٹی ءِ یک روب داب ءِ۔ تو یک نوجوانے اگر کسے وتی لوگ ءَ نشتا، آئی کسے لوگ ءَ یک سمگلرے کہ اگر آئی مستریں مردم، آئی کماش، آئی دیما دروازگ ءَ در کہ آرا کسے ریسیو کن، آرا کسے احترام دارگ، آئی نادینی۔ ہمے یکیں ساعت ءِ تہا آرا نادینی، دومی ننگا کسے یک شریں دانشورے پیداکیں، ٹیچرے، آئی کسے پی ایچ ڈی ہم کرتا، آ بلائیں رولے سوسائٹی ءَ کسے لٹریسی حوالہ ادا کنگا ہیں۔ لیکن آ کہ انٹرویو ساعتاں کسے آئی کماش آئی دیما چو نیم دلی ءَ پاد کہ آرا کمکے گلائش کن کہ جی اے مردماں نادین۔ گڑا آ نوجوان ذہن سر سر چی نندی؟ آ زونا سر نیگیٹو اے گپ نندی کہ آ مرد کہ سمگلر اے منشیات انوالو ہیں، ہما منشیات زر سرا آ کسے سٹیٹس زرتا، تو آرا منی کماش کسے بلائیں احترام دن، تو بلائیں کسے آرا پروٹوکول دن، لیکن ایک سوسائٹی جوڑ کنگا ہیں۔ آ زہر دیگ ءَ سوسائٹی ءَ را انڈائریکٹلی۔ اے سوسائٹی جوڑ کنگ ءَ۔ اے مرد ءَ را تو آ نوجوان ءِ سرا، ذہن ءِ سرا زندگی بھر ایک کسیں گپ نندی کہ اسٹیٹس منا گرگی آ چینل ءَ چے۔ تو ادا چے سر نیگیٹو ٹرینڈ شروع بی۔ ایشی ڈسکریج کنگ ءِ واسطہ مارا این جی اوز آنا، پولیٹیکل پارٹیز آنا، سماجی ہرچی کہ مئے شمئے ادارہ کہ ہستاں، آنا فل ٹائم ایشی واسطہ خلاف فائٹ کنی، اے ٹرینڈ ءَ جندار انکریج کنگی۔ جی، جی، باز جوان۔ ٹھیک ہے۔ اہمیں چیزے، بایدیں دراہیں ادارہ ہواری ءَ گوں کار بکنن تو اے حرابی ءَ نشہ ءَ دور کنگ ءِ کوشش بکنن۔ یکی وسی کارے نہ، یک سر، ادارے ایشی یک گپے ما مزید چے کنیں نا، اے یک، this is a war against drug۔ اے یک جنگ ہے۔ اے وقتی سر دنیا ءِ تھا، یک مئے ملک نے، من ترا کسانیں مثال، 2018، 2017 آیا۔ اسلام آباد ءِ تھا سر سروے بوتگ ات، اسلام آباد ءِ تھا ٹاپ اسکولانی تھا، اسلام آباد ءِ۔